یا کہ کسے را معلوم بو کہ آئی چم شوگر اثر کتگاں و آپریشن ءِ ضرورت انت یا اویسٹن انجیکشن ءِ ضرورت انت، جی۔ یا کہ لیزر تھراپی ضرورت انت، جی۔ تو موسٹ پروبیبلی 90% چانسز ہستن کہ شوگر آئی گٹگاں اثر کتگا۔ جی۔ تو اے واسطہ ضروری ہے کہ آئی وتی انویسٹیگیشن، وتی ٹیسٹاں کنائینی گٹگ ءِ بارا، و بزانتے کہ شوگر ءَ، پرچہ کہ ما وتی چیز چونے گوشن کہ بلڈ پریشر اینڈ شوگر ہر دو سائلنٹ کلر ہیں۔ سائلنٹ کلر ہیں۔ ہاں، خاموشی سے مردم کشنت۔ ہاں، راست۔ تو انچو بلڈ پریشر ءِ بارا اگر ما گپ کناں، تو اگر بلڈ پریشر اگر ہر وہدہ زیادہ ہیں، زیادہ ہیں، آئی انچو پروٹین لاس کاز کنتے، و آئی بغیر آئی انچو رگانا خراب کنگ شروع کنتے ہیں، تو شائی وجہ گٹگ آہستہ آہستہ کمزور بیانا بینت و شرنک بینت، جی۔ کسان بینت۔ تو یہ مستریں وجہ ای وجہ دنیا ءِ تہا کہ ان موڈیفائیبل، جی۔ کہ شان تا موڈیفائی کرت نہ کنے۔ جی۔ تو شانی بہتر یہ کہ ما شانی کہ ہرچی بہترین شوگر و بلڈ پریشر کنٹرول۔ جی۔ یہ دوئیں کنٹرول بہ شتری۔ ہاں، تمام وقت کہ تو شان کنٹرول نہ کرتگا۔ اچھا، بعض امپورٹنٹ چیزیں گپے گوشگا ہوں کہ بلڈ پریشر و شوگر کے گٹگانا خراب کنگ شروع کو۔ جی۔ اشرا تو سٹاپ کرت نہ کنے۔ جی۔ تو داشت نہ کنے گی۔ مسترین کوشش ایز اے ڈاکٹر، میں کوشش ہے کہ آئی رفتار سلو کناں۔ جی۔ گٹگ ءِ خرابی ءِ رفتار سلو کناں۔ جی۔ We can not stop. ما سٹاپ کت نہ کنیں۔ بلے ما صرف آئی رفتار سلو کت کناں کہ گٹگانی اگر آئرا 4 سال، 5 سال خراب کنگی، 2 سال خرابش مکنت۔ جی۔ تو ما صرف ہما پریونشن و پریکاشن گوشاں مردمانا کہ بھائی یہ چیز کنگی شمارا، وتی بلڈ پریشر و شوگر کنٹرول کنے خاطرا کہ دی گٹگ دیما خراب مہ بینت۔ جی۔ ای وڑ۔ باز برادر۔ جی، شرفدار اشکنوک و چاروکاں، ڈاکٹر حبیب رند باز براہدار اندازے ءَ گٹگ، مثانہ، بلڈ پریشر، شوگر ءِ وجوہات و سببانی بابت ءَ گپ جاں، پدا آئی ءِ یکی دومی ءَ گوں اثر اندازی ءَ گپ جاں۔ تو اے معاملات مارا چارگی آں، اے باز انچو کہ سائلنٹ کلر ءِ نام دا، مطلب انچو خاموشیں، خاموشیں مرگ ءِ نام دا کہ انچو خطرناک آں کہ مردم سہی نہ بی۔ ہمے زمانگ ءَ ہمچو کہ شرفدار اشکنوکاں پیش زمانگ ءَ کہ علاج نہ بوتا، ایکسپرٹ نہ بوتا، اسپیشلسٹ نہ بوتا، مردم کہ بیران بوتگاں، ہمے گپ بوتگ کہ بے اللہ ءِ مخلوق بوتگاں، اللہ برتگاں۔ اے گپ راست انت کہ اللہ ءِ مخلوق انسان روت انت، بلے اللہ ءَ انسان ءَ تدبیری داتا، فکری داتا، و سوچگ ءِ واسطہ زانتی داتا، و دنیا ءِ توکا کار کنگ ءِ واسطہ ہمت داتا۔ و مروچی دنیا ءِ توکا ہمینچو دیمروی بوتا، میڈیکل سائنس بی یا اے دگہ شعبہ بہ، تو اے دراہیں چیز انسان ءَ داتگیں صلاحیت بوتگاں کہ انسان داتگاں، آہانی سرا کار کتا، ایکسپرٹ بوتگاں، لائق و قابل بوتگاں و دنیا ءِ توکا آسودگی آورتا۔ ہمے وڑا مرچی گونڈیں نادراہی بی، دوائی ورے دمانا تو وش بے۔ پیش زمانگ ہمے دوائی ءَ مردم کشتگاں۔ تو بابت انچو کہ ڈاکٹر گپاں، ما اشانی سرا بایدیں عمل بکنیں، وتی علاج ءِ نیمگا برویں۔ جی شرفداراں، رمضان مبارک کے بابرکتیں ماہ ءَ اللہ تعالی ءِ توصیف ستا بو، نوں ما حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ گڈی نبی ایں۔ آئی ءِ توصیف و ستا ءِ واسطہ ما مقدس نعیم ءَ دستبندی کنیں کہ یک نعتے گوش بکنیں۔ جی۔ میں قبر اندھیری میں گھبراؤں گی جب تنہا، امداد میری کرنے آ جانا رسول اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ امداد میری کرنے آ جانا حبیب اللہ۔ روشن میری تربت کو للہ ذرا کرنا، جب وقت نزاں آئے آقا دیدار عطا کرنا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ روشن میری تربت کو للہ ذرا کرنا، جب وقت نزاں آئے آقا دیدار عطا کرنا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آقا دیدار عطا کرنا۔ سبحان اللہ۔ مجرم زمانے کا محشر میں بھرم رکھنا۔ سبحان اللہ۔ رسوائے زمانہ ہوں، کملی میں چھپا لینا۔ رسوائے زمانہ ہوں، دوزخ سے بچا لینا۔ منظور دعا میری، مقبول خدا کرنا۔ جب وقت نزاں سبحان اللہ، سبحان اللہ۔ دیدار عطا کرنا۔ جب وقت نزاں آقا دیدار عطا کرنا۔ جزاک اللہ، سبحان اللہ۔ جی شرپداریں اشکنوک ءُ چاروکاں، باز براہداریں توار ءَ، ما یک مقدس نعیم ءِ توار ءَ ما یک نعتے اشکت، باز زبردست، حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ توصیف ءُ ستا ءَ۔ ما بایدیں اللہ تعالیٰ ءِ یا مئے گڈیں نبی ءِ گپانی سرا عمل بکنیں، وتی دین ءُ دنیا ءَ دوئیناں سوبمند ببیں، کامیاب ببیں۔ ہمے وڑا شرپداراں مئے گوما ساڑی انت ڈاکٹر حبیب رند کہ آ گٹ، مثانہ، بلڈ پریشر ءُ شوگر ءِ ایکسپرٹ انت ءُ آئی ءِ مزنیں تجربہ اے کہ دراجیں مدتے ءَ بلوچستان ءِ علاج، بلوچستان ءِ مہلوک ءِ علاج کنگ ءَ انت، تو آئی ءَ ما گیشیں جست ءُ پرس کنیں۔ ڈاکٹر صاحب، اے نادراہی تو گوشتاں، ایشانی علاج ءِ بابت ءَ اگاں ما نیمگ ءَ برویں، کوئٹہ ءِ توکا چہ وڑیں سہولت ءُ آسراتی یا بلوچستان ءِ اے علاقہ آں، حالانکہ سرکاری ادارہ ایں، اسپتال ایں توکا اے سہولت ہست ایں یا پرائیویٹ نیمگ ءَ، اے شرپداریں اشکنوک چارگ لوٹاں کہ بازیں مردم اے نادراہی ءِ آماچ ایں، تو آہانی چے علاج ءِ حوالہ چے تو شور ءُ صلاح کنے؟ واجہ اے بارہ ءَ ما گوشیں، الحمدللہ، منی واسطہ فخر ءِ گپے کہ ما ہنو کڈنی سینٹر بنک ءِ نام ءِ سرا ایں شماندا۔ ہاں۔ اودا ایز اے اسسٹنٹ پروفیسر کاراں اودا۔ ہاں۔ ءُ الحمدللہ ہرچی وڑا چی کناں یک بلاہیں اے کواں جاگہ ایں ڈاکٹر صاحب؟ اے واجہ سمنگلی روڈ ایں، ہمے کوئٹہ۔ ہاں۔ سمنگلی روڈ ایں۔ ءُ اشی اودا ما الحمدللہ نیفرولوجی ءُ یورولوجی ہر دو کہ مطلب باز وشیں سروسز دئیگا اوں۔ ہاں۔ ما درمیانہ ٹرانسپلانٹ سٹارٹ کتگ کہ گٹگ ءِ تبدیلی اے۔ ہاں۔ 38 گٹگ ءِ ٹرانسپلانٹ بوتگ۔ ہاں۔ درمیان پدا کرونا ءِ سلسلہ ءَ تو چیز فی الحال سٹاپ بوتگ۔ ہاں۔ تقریباً ہنو اے وہدا 120 تا 150 ڈائلسس ڈیلی بوگا ایں۔ ہاں۔ اودا ہما کہ گردہ کسے بالکل کارا نہ، تو آوانی ہون ءِ صفائی کنن تو ڈائلسس ما گوشن ایشی ءَ۔ جی۔ باقی اودا ڈیلی او پی ڈی بیگا ایں۔ ایشی بغیر سول ہاسپٹل ہم نیفرولوجی ءُ یورولوجی ءِ او پی ڈی ہستن۔ ءُ بی ایم سی ہم یورولوجی او پی ڈی ہست، بلے نیفرولوجی نیست۔ جی۔ بلے منی خیال ءَ اگاں ما بچارن شی تو صرف کڈنی سینٹر بنک شاید بلوچستان ءِ بیمارانی 20 تا 30 پرسنٹ ءَ جاگہ کت کنگ ءَ ایں۔ جی۔ بیڈ کیپیسٹی کم ایں، ریسورسز کم ایں، ءُ گورنمنٹ سپورٹ کنگ ءَ ایں۔ بلے ایشی کہ انگت باز اسپیشلسٹ ءِ ضرورت ایں، بلڈنگ ءِ ضرورت ایں، ریسورسز ءِ ضرورت ایں، دگہ نوکیں ڈاکٹرانی ضرورت ایں۔ ہاں۔ ءُ ہمے وڑ ءَ گورنمنٹ شان سپورٹ کن گڑا چیز دیما روانت ایں۔ ہاں۔ ءُ یک بلاہیں مستریں چیز کہ مہلوک ءَ را اویئرنیس دیگ بیت ایں۔ مہلوک ءَ را اویئرنیس دیگ بیت ایں کہ چہ کویکس انت چی وڑ بچ انت ءُ شا اسپیشلی یک بلاہیں چیزے حکیمی دوائی۔ جی۔ حکیمی دوائی ءُ درد ءِ دوائی کہ اینسڈز ما گوشنش، آ یک بلاہیں وجہ ہستاں گٹگانی خراب بیگ ءِ۔ ہاں۔ تو آوان چی وڑ اویئرنیس دے مہلوک ءَ را کہ شاں بچ انت تو گٹگش بچ انت۔ دومی چیز ایش کہ اسپیشلی کہ ما یک ذکر کو پریگننسی دوران کہ زہگ لاپائیں آ ٹیما کہ شان زہگ لاپائیں بک پریگننسی بینت انت، شانی اویئرنیس پیدا کنگ بیت انت کہ شان چی وڑا شہ کمپلیکیشن بچ انت۔ جی۔ کہ شانی گٹگ حراب مہ بینت۔ مچ جوانیں زالبول انت، کاینت گٹگش حراب انت، ڈائلسس سرا رونت۔ جی۔ مئے واسطہ یک بلاہیں مشکلے پیدا بیت۔ تو یک بلاہیں چیز ایش کہ اویرنس پیدا کنگ ضروری انت۔ اور اسپیشلی اویرنس شوگر و بلڈ پریشر واسطہ کہ ای بوتن وتی علاج جلدی جلدی بکننت۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، انچو کہ ڈاکٹر حبیب رند باز خوبصورتیں انداز ءَ وتی ہیال درشان کتن کہ کوئٹہ ءِ تہا بلوچستان ءَ ایشانی علاج بوت کناں و اسپتال، سرکاری اسپتال ہم ہستاں، چو بی ایم سی بھی، سول اسپتال بھی، پرائیویٹ اسپتال ہستاں، بلے بازیں سہولت و آسراتی سرکاری اسپتال ہستیں۔ تو بایدیں مردم اگاں اے نادراہی آماچ اللہ مکن تو آئی علاج نیمگا برو و اللہ تعالی انشاءاللہ شفا داں۔ ہمے وڑا شرپداراں، رمضان مبارک ءِ شرپداریں ماہ ایں و اے ماہ ءِ مناسبت ءَ ما لوٹ انت حمد و نعت اشکنگ۔ مقدس نے ساجد ملک مئے پروڈیوسر گوشگا کہ یک حمد نعت اشکنگ، چی اشکنگ؟ نعت۔ جی۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. چہرہ انور کے تابش نے اجالا کر دیا، آپ کے اخلاق کو حسن نے دوبالا کر دیا۔ ہو رہی سکتی بیاں ہم سے فضیلت آپ کی، حد سے بھی آگے، بہت آگے ہے رحمت آپ کی۔ اے خیر المومنات، تم کو بشارت مل گئی۔ جزاک اللہ، سبحان اللہ۔ ایک مستحکم ستون میں وہ شریعت مل گئی۔ ہے رسول اللہ نہ جیسے سب رسولوں کے امام، ان کی امت کو کیا اللہ نے دیا خیر انعام۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم۔ جزاک اللہ۔ باز وش۔ جی شرپداراں، ما لوٹ انت کہ ما گیشیں گپ ڈاکٹر ءِ ہیال لیکاں سر بکنیں و ہمے وڑا مئے واہش است کہ مقدس نعیم ءِ گیشتریں نعت و حمدش بکنیں، بلے وہد مارا موہ نہ داں۔ اللہ شمارا سلامت بکن کہ شما ہمے مراگش چارت و گوش داشت۔ جی ڈاکٹر، تئی مہربانی، لک منت کہ تو دیوان اتکے و مئے مراگش سمبھائینت۔ مقدس تئی ہم منت۔ باز مہربانی کہ تو اتکے وتی نعت و حمد پیش کت۔ شرپداراں، دل لوٹیت کہ بازیں حال و گپ مجلس بی، بلے وہد مارا موہ نہ دنت۔ و ہمے وڑا نادراہی حوالہ گپ جنیں کہ اللہ مکن کسا نادراہ۔ ہمے وڑا ڈاکٹر حبیب رند شمئے علاج ءَ ہمے مثانہ و گردہ و بلڈ پریشر شوگر حوالہ مدام راضی ایں و تیار ایں کہ شما مدام آئی کرا روے۔ انشاءاللہ شمارا مدد کن، کمک کن۔ گوں ہمے دانکاں وتی مہماندار زاہد دشتی و مروچی دیوان ءِ مجلس ءِ کارمستر ساجد ملک ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔